خوتي خواتاتي مساء الخير السلام عليكم bonsoir Azul Filaouen. Est-ce que vous m'entendez خوتي خواتاتي مساء الخير عليكم bonsoir tout le monde. Abdullah Yali de retour. Abdullah Yali, c'est une manière de rigoler, c'est juste pour vous dire les lives d'Algérie Part se poursuivent à une heure tardive de la nuit parce que c'est souvent la nuit qu'on doit bien réfléchir avant de dormir. C'est souvent la nuit qu'on doit avaler ce qu'il faut comme information pour se réveiller le lendemain avec la vérité, avec de bonnes opinions ou des opinions basées sur des informations vraies et vérifiées. مرحبا بكم خوتي خواتاتي وفي اللايف d'Algérie Part. ان شاء الله راكم ملاح، حنا ماناش ملاح كوم توجور لانه بلادنا ماهيش مليحه وهم يلعبوا بها ويلعبوا بالمصير تاعها وراهم يلعبوا بمصير تاع اكثر من 43 مليون جزائري وجزائريه. مرحبا بكاع الجزائريين تاع الوطن، كاع الولايات القديمه والولايات الجديده. مرحبا بكاع الجزائريين والجزائريات الجزائريه في الخارج. Donc bienvenue à tous les Algériens et les Algériennes de la diaspora et de tous les coins du territoire national de notre chère patrie. خوتي خواتاتي اليوم عندنا منو كبير ومهم ومواضيع مهمه وملفات حساسه راح نتكلموا عليها اليوم. Et j'espère que vous serez là, alors que vous êtes là pour faire le débat avec nous, pour comprendre un peu les dessous et la dangerosité de la situation actuelle de notre pays. مرحبا بكم خوتي خواتاتي. Donc je commence. مرحبا بكم في les lives d'Algérie Part. Désolé si on doit commencer à une heure tardive, c'est encore une fois pour laisser la journée écoulée. On خلو derrière nous le double électronique ou تشويش ou la manipulation etc. نخلوهم يديروا واش يحبوا وحنا à une heure tardive on commence pour justement faire un décryptage sérieux de l'actualité et de parler des vrais problèmes, des vrais enjeux et des vrais dossiers. جبنا باليوم يا جماعه كاع شفتوا كيفاش تبوا نخرج اليوم وراه لا فور لا برودكسيون ناسيونال. Et je pense que c'est un sujet très important à نهضروا عليه parce que الخرجه تاع تبون n'est pas fortuite. الخرجه تاع تبون ماشي عشوائيه، هي اول خرجه سياسيه لرئيس جمهوريه في الجزائر. Donc il s'est passé beaucoup de choses à la sortie, donc on doit analyser ensemble et on va parler de certaines situations et on va parler encore une fois de l'incompétence, de l'absence du bon sens et de la non-maîtrise de beaucoup de dossiers économiques importants par ce nouveau président de la République. Un pays, c'est d'abord une économie. C'est un pays sans économie, c'est un pays qui est voué à la disparition. هادو القيم والدرابو والناشد الوطني هادو كاع خضره فوق طعام بارابور à l'essentiel dans la vie d'un pays qui est son économie. Comment créer de la richesse, comment la répartir, comment nourrir sa population, comment lui trouver du boulot, comment créer, lutter contre le chômage, contre la misère, comment garantir la sécurité alimentaire, la souveraineté alimentaire, la souveraineté économique, la dépendance vis-à-vis des importations. C'est ça ce qui compte dans un pays. C'est ça les véritables dossiers. C'est ça les véritables sujets. Tout le reste est secondaire et tout le reste peut être changé, modifié, à réadapter. Tout le reste vraiment secondaire par rapport à ça. Mais قبل ما ندخل في السوجي هذا يا جماعه ماذا بيا نحكي لكم على 2 ou 3 dossiers تاع les détenus d'opinion تاعنا مساكن. Les détenus, les activistes du Hirak, les Menzelhom, ils font l'objet d'une répression complètement inacceptable et déshonorante et humiliante. حنا لقينا رئيس جمهوريه جديد تبون قال لك انا ندير الحوار وانا نحاول مع الحراك ونحمي الحراك وراني باش نحمي الحراك. يا خويا تبون، يا خويا عبد المجيد، نتايا اللي راك تقول وجيت وقلت لنا من لا كونفيرونس دو بريس تاعك الاولى كي ربحت في الانتخابات jusqu'au discours de la cérémonie d'investiture jusqu'à aujourd'hui كنت تقول باش نحمي الحراك. يا خويا نعطيك معلومات بلي ماكش تحمي في الحراك وكنت راهم يكذبوا ما على باليش زعما باش يقولوا لك الصح ولا راهم يكذبوا عليك، ولكن الحراك ماهمش يحموا فيه، راهم يضربوا فيه، راهم يحقروا فيه، راهم حابين يكسروه. والزواوله ومساكن ولي زاكتيفيست باسيفيك ولي مانيفيستون باسيفيك مازالهم عقابهم باش يدخلوهم الحباس. لا بخا في مستغانم خوتي خواتاتي l'activiste Tidjani Abdelkader d'ailleurs sous son mandat de dépôt. Encore un mandat de dépôt. Encore un emprisonnement. Encore une détention. Encore l'activiste Tidjani Abdelkader والعائله تاعو يا جماعه ما فهموش حتى لحد الان ما فهموش علاش داروه الحبس. راح للحبس مسكين تيجاني عبد القادر مانيفيستو من الناس يعني من اعضاء الحراك في مستغانم، من الناس اعضاء الفعاله تاع الحراك في مستغانم، انسان مواطن مسالم اونكور اون فوا
راهو يناضل على جال الجزائر الجديده، على جال دوله قانون، على جال دوله الحريات. داوها الحبس اليوم، داروه سو موندا ديبو في تريبيونال. يافي اوكان افوكا، il n'y avait aucun avocat في التريبيونال دو مستغانم. دونك يا جماعه ان ابيل لا فامي تاعو راه لونسي ان ابيل ا تو لي افوكا، روحوا عاونوهم. خاوتي خواتاتي حنا اون لا encore une fois pour soutenir tous les détenus d'opinion de toute l'Algérie, quelles que soient leurs origines, quelle que soit leur appartenance politique, quelles que soient leurs opinions. خونا تيجاني عبد القادر محتاج، لا فامي تاعو العائله تاعو محتاجين يعاونوهم، راهم يعني dans une situation de détresse، راهي مأساة. وليدهم راح للحبس بلا ما على بالهمش ميم با التهمه الرسميه وما كانش عندهم محاميين. دونك سي فو بلي اون شيرش دي بينيفول بور خونا تيجاني عبد القادر. وانا بكم انكم يا جماعه ما تنساوش وكونوا واقفين معاه. ولازم سي لو مومون دات سوليدير اي دو نو لاشي بيرسون، اي نو فو لاشي بيرسون. اي انكور اون فوا سي تبون اذا ما كذبتش علينا وانتوكا الواقع راه يقول لك تكذب علينا. هم الناس راهم يترفدوا، راهم يروحوا للحباس وانت لحد الان مازال ما درت والو لحد الان. زيد توجور في مستغانم يا جماعه نوتخ حكيم عيسي. حكيم عيسي اللي جوز الحبس بوندون 2 موا، بوندون 2 موا واللي رفدوه في شهر جويليا. في شهر جويليا رفدوه على جالو درابو امازيغ، جوز شهرين حبس وبعديك خرجوه، عطاو له الغوله، عطاو له ليبرال يعني لو غوميون ليبرتي. عاودوا عيطوا له وراح يكون اونكور اون فوا ديفون التريبيونال دو مستغانم لو 23 ديسمبر بروشان، يعني غدوه لاندي 23 ديسمبر. ماذا بكم يا اصحاب مستغانم انكم تكونوا غدوه ان شاء الله في المحكمه باش تعاونوا خونا حكيم عيسي، وكل لي زافوكا بيسو موبيليزي، وكون كاع الناس اللي امنوا بالحراك ويامنوا بالتغيير السلمي والتغيير الجذري والتغيير الحقيقي لازم يكونوا مع الناس هادو الزلاوله. مسكين انسان دار الحبس عاود مازالهم يتلبوا فيه يجروا موراه، الوغ كي دي غرو كورومبو. في مستغانم برك ما حوسوش على جنرال غالي بالقصير اللي كلا نص مستغانم. خلينا مليتير اغريكول كونتي ديتورني لي زون دافير يمدوا له تشيبا باش يدوا دي زافونتاج في مستغانم. لي دو فيلا اللي داهم في مستغانم هو مرتو فاتحه بوخرس بريزيدون دو لا كور دو تيباز. احنا في الجي دي باج صورناها لكم، صورنا حتى لا بريغاد دو لا جوندارموري تاع مستغانم كي تي سور لو فرون دو مير من جهه سالاموندر. راه ايتي ديتورني بار بالقصير وعطاها لخوه، خو بالقصير، خو غالي بالقصير، لو جينيرال غالي بالقصير اللي كان حاكم لا جوندارموري ناسيونال اللي خوه داخل في لابيو تاع مستغانم. il a squatté une villa coloniale, une maison coloniale qui était une ancienne brigade de la gendarmerie nationale. يعني شوفوا وين لحقنا الجرأة، وين الطمع، وين الحق. هذا ما حوسوش عليه. ولكن مسكين حكيم عيسي وتيجاني عبد القادر هادو يدوهم الحباس، يتلبوا فيهم، يجروا موراهم، يديرهم في المشاكل، يخلوا العائله تاعهم بلا يعني في يخلوا العائله تاعهم في محنه. ولا غير عيب، عيب cette nouvelle Algérie. Ce n'est pas celle-là la nouvelle Algérie pour laquelle nous sommes pas. Et c'est pour ça, et c'est pas cette nouvelle Algérie que nous promet Tebboune dans son discours. Et encore une fois, là, نشوفوا الواقع. الهضره حاجه، الواقع حاجه واحده. Le discours est une chose, la réalité en est totalement une autre. دونك يا جماعه ما ننساوش كاع لي ديتنو دوبينيون تاعنا. اليوم الحمد لله عبد القادر جريو لا تي رومي اون ليبرتي بار لو بروكورور دو تريبيونال تاع واد الليلات. عطينا الصحه، هذا انتصار وهذا ماشي السلطه، ما راهوش ان كادو مدرونا البوفوار الجيريان. هذا نضال الجزائريين وال200 افوكا اللي راحوا ساندوا عبد القادر جريو، والاعلام البديل ماشي الاعلام الكلاسيكي تاع الشيتا تاع اللي راهو مع النظام، مع اكذوبه النظام. الاعلام البديل يعني الجورناليزم الترناتيف qui a l'information alternative grâce aux médias sociaux, etc. Donc Abdelkader Djeliou, il a été remis en liberté. Donc on ne doit pas s'arrêter à là. Il faut qu'on se batte, il faut qu'on lutte pour remettre en liberté tous les détenus d'opinion, tous les opposants, tous les détenus politiques, quel que soit leur âge, leur sexe, leur personnalité politique, leur affiliation, leur idéologie, etc. Donc ما ننساوش خوتنا تيجاني عبد القادر وحكيم عيسي et tous les autres اللي مساكنهم في محنه كبيره، والعائله تاعهم لازم يروحوا للباروار يشوفوهم غير في الباروار، ولا يخلوهم في لاكارد افو، ولا يتبعوهم في العداله الجزائريه. ما نساوهمش يا جماعه، كونوا معاهم ونقفوا معاهم. هذو ناس، هذو مواطنين راهم يخرجوا، راهم يناضلوا، راهم يكافحوا لينا ولولادنا، راهم يناضلوا، راهم يكافحوا لجزائر جديده، لجزائر تطور، لجزائر الازدهار، لجزائر الحريات. واحنا لازم نحموهم، ماشي تبون اللي يحمي الحراك، لازم الشعب الجزائري يحمي الحراك. ما نستناو والو من تبون، باسكو تبون ما حيدير والو، واليامات الوالا هذا راهم يقولوا بلي مازال ما دار والو. Rien n'a changé monsieur Tebboune depuis votre investiture.
انت دخلت من بريمي جور الناس راحوا الحباس. محمد تجديد تاع الشاعر تاع باب الواد، عبد القادر جاي يحاكموه مسكين ما نبدوه بالسيف باش تلقوه. انا جماعه ميردون في مسغانم في وهران اكسيتيرا. Chaque jour un dérapage, chaque jour une répression, chaque jour des mandats de dépôt. Et on a marre de cette Algérie de la répression. Et je pense qu'on doit continuer notre combat. Inch'Allah, نربحوا. هذه الأولى c'était un mot important sur le chapitre تاع les détenus d'opinion, les détenus politiques. Et encore une fois, toute notre solidarité avec leurs familles. ورانا هنا نهضروا عليكم إلى الممات. إلى الممات ما ننساوكمش. وإذا الإعلام الكلاسيكي، إعلام العار، les médias de la honte vous ont oublié, ou là vous diabolisent, ou là font tout pour vous enterrer, et pour vous enterrer vos noms et vos dossiers dans les tiroirs poussiéreux de la justice algérienne. Nous sommes là chaque soir et chaque matin pour vous rappeler, pour vous rendre hommage et pour vous dire bravo et continuez le combat, nous sommes à vos côtés. Donc pour revenir au sujet principal, la foire de la production nationale. C'est une foire, bon, la foire de la production nationale, c'est une foire normalement l'objectif est la promotion de la production nationale. الانتاج الوطني وزعما نجيبوا كاع الناس اللي عندهم شركات les entreprises, les entrepreneurs algériens اللي يديروا في la production nationale ويتلاقاو dans une foire comment toujours avec le même défi, avec le même sujet, avec le même problème. Comment développer la production nationale? Parce que nous n'avons pas une production nationale, nous sommes un pays rentier, on pompe le pétrole, on le met dans des barils, on le vend en dollars, et on achète après pratiquement en euros, pas uniquement en dollars, et on achète toutes nos importations en euros. Et nous dépendons énormément de nos importations à l'étranger, et nous ne fabriquons pratiquement rien. Donc on ne peut pas être un pays développé sans une production nationale. L'industrie, الصناعة في الجزائر تمثل 5% برك. قل من 5% من الانتاج الوطني تاع كاع الجزائر. C'est-à-dire toute la production nationale brute, le PNB, ce qu'on appelle le PNB, tout ce qu'on produit, nous les 43 millions algériens, l'industrie ne représente même pas 5%. C'est une moyenne très faible et ridicule et humiliante pour un pays qui regorge de génie, d'ingénieurs, de main d'œuvre qualifiée ou de gens travailleurs. Quand on voit qu'à l'époque du colonialisme, durant toute notre histoire, l'Algérie a été dans l'histoire de l'industrie, les Romains, en passant par les Ottomans jusqu'aux Français, où nous avons justement. والرئيس الجديد هذا عنده زعما اراده كبيره وحب يطور الاقتصاد ويدير مناصب الشغل ويعني يدير ثروات اكسيتيرا ويخرج الجزائريين من الفقر والميزيريا. ما عليناش حاجه عظيمه، ما عليناش. قلنا احنا درنا وعود حبينا نشوفوا كيفاش الرئيس هذا بدا يخمم كيفاش راه حاب صح المشاكل او راهو مستعرف تبون عبد المجيد تبون même la campagne électorale تاعو حتى le premier discours d'investiture تاعو تاع le jeudi 19 décembre استعرف بلي كاين مشاكل اقتصاديه وبلي البلاد ماشي تمشي مليح ولازم نعاودوا كلش من دار جديد. ما عليناش حنا كنا نستناو اليوم كي يروح لافا لا برودكسيون ناسيونال يعطي يعني يفا فريمون يدير هذيك القطيعه هذيك لا روبتور اللي كان هو يتكلم عليها مع النظام البوتفليقي. سيدي واش يدير سبحان الله شوفوا معايا واش يدير عبد المجيد تبون غير يدخل لافوار غير يدشن la foire de la production nationale وين يروح عند le stand du ministère de la défense nationale. un stand du ministère de la défense nationale. انا ما فهمتش واش علاقه الانتاج الوطني مع وزاره الدفاع الوطني. قال لك معليش قال لك لا قال لك وزاره الدفاع الوطني بعثت 15 شركه ماشي شركه مصنع يعني 15 مصنع عسكري كانوا عندهم ممثلين تاعهم في هذا المعرض. يعني il y a eu 15 unités de production de l'armée qui étaient présentes lors de cette foire. سي تبون راح لهم هو الاول. ما فهمتش هذه العقليه الجديده دائما نروحوا عند العسكر. نهار كي درنا لا سيريموني دانفستيتور احمد قايد صالح لعب دور رئيسي اكثر من عبد المجيد تبون وسلموا له داروا عليه ان hommage etc. alors que normalement ça n'a rien à voir. On ne peut pas, j'ai jamais vu un pays ou une cérémonie d'investiture on donne toute une partie de son temps à un chef d'état-major pour lui rendre hommage. Ça n'a rien à voir. Il a peut-être le droit à une cérémonie d'hommage, mais cette cérémonie d'hommage, elle peut être organisée durant plusieurs jours durant l'année. Ça n'a rien à voir avec la cérémonie d'une élection d'un président civil. ما عليناش. اليوم تبوني يروح ديريكتومون عند وزارة الدفاع الوطني، واش يقول؟ يعني اشاك فوا لازم نهضروا على العسكر هما الاولى، يعني مقدسه، يعني لارمي ولات عاد خوك ساكري، بقى برك بعيد الشر، يعني بعيد الشر ما نلحقوش ليها، يجيبوا لك شي واحد شيات يقول لك المؤسسه العسكريه مذكوره في القران.
هذا واش بقى ولا يخلقوا لنا حديث نبوي بعيد الشر يقول لك مذكوره ثاني كما في سوره النبي. يا جماعه لانه بليس ما فهمتش انايا اون فوار دو برودكسيون ناسيونال. Normalement, un président de la République, il part voir des entreprises économiques, des usines, des gens qui sont en train de créer des emplois. هو لا راح عند الارمي واش يقول؟ اسمعوا مليح يا جماعه، يقول باللي يا جماعه واش يقول في عند الارمي؟ قال لك لا سول اندستري اون الجيري كي يا سي لاندستري ميكانيك دو لارمي الجيريان. يزيد يقول لك l'armée c'est la locomotive de l'industrie nationale. ويقول لك il faut s'inspirer en matière de taux d'intégration. معناتها le taux d'intégration راه مليح عند l'armée. واش يقول لك il faut que les entrepreneurs معناتها algériens les entreprises algériennes doivent s'inspirer du sérieux du secteur militaire dans le processus de redressement industriel. Bon يعني pour تبون صناعه كاينه غير عند الجيش. pour تبون لازم الموديل تاع الجيش نخدموا به وباللي الجيش غير هما اللي سون سيريو دون سيكتور ميليتير وعندهم فيريتابل اندستري. هذا كذب، هذا كذب واكبر كذب في التاريخ. هذا هو. وهذا الرئيس اللي وعدنا بالقطيعه راهو يدير في التبعيه. يعني التبعيه بوتفليقه ما دارهاش. بوتفليقه شخصيا ما راحش كذب على الجزائريين يقول لك احنا عندنا جيش يصنع ويطلع اكسيتيرا. ما عليناش دوك ندخلوا في الموضوع باش نبينوا بلي رانا في التبعيه والتبعيه تاع تبون اخطر من التبعيه تاع بوتفليقه. نروحوا قال لك لارمي الفابريك عندها ان جروند اندستري. ما عليناش خويا تقول لي الفابريك جروند اندستري اعطيني الارقام. شحال لارمي راهي تصدر للخارج؟ اسكو نا دي اكسبورتاسيون ديكيبمون فابريكي بار لارمي؟ اعطوني ارقام. حنا نشوفوا لا بالونس دي بايمون ونشوفوا لي رابور تاع لو كنيس تاع لو كونسيل ناسيونال. لو كنيس سي ان اورغانيزم دي دوان الجيريان. لي دوان الجيريان ils ont le centre national d'information du statistique. كل عام يعطي لك سكو الجيريا لا اكسبورتي سكو الجيريا امبورتي. هذه الاولى الكنيس. وعندك لا بونك دالجيري تعطي لك لي رابور تاع لا بالونس دو بايمون. الجزائر واش تشري واش تبيع وشحال راهي يعني العجز التجاري تاعها دراهم وين دخلوا وين راحوا. انا ما شفتش رقم واحد دوفيس 1 اورو واحد دخلت لارمي الجيريان. ما لقيتش. حوست درت الانفستيغاسيون تاعي ودرت التحريه تاعي بطريقه علميه وعقلانيه. ما شفتش دولار ولا ان دوفيس لحقته لنا لارمي ديال لارمي الجيريان. Par contre, l'armée algérienne chaque année elle prend 12 milliards de dollars de budget. 12 à 13 milliards de dollars de budget. Depuis pratiquement 2010, c'est un budget qui dépasse 10 milliards de dollars. En avant, ils ont pris plus de 90 milliards de dollars. 90 milliards de dollars. Mais يقولها غير لسان. شوفوا سجلوا مليح الارقام هذو دوك ندخلوا نتعمقوا في الموضوع وتشوفوا وراه الدونجي. وتبون يقول لك عندنا une industrie militaire. صح. Une industrie militaire معناتها اما عندك tu fabriques pour ton pays et tu satisfais le marché national TAC, et mais tu exportes à l'étranger, tu gagnes de l'argent. Est-ce que l'armée algérienne a des usines ou a des sociétés qui sont en train de satisfaire le marché national? Absolument pas. Complètement faux. La preuve, la plus importante usine de l'armée algérienne, c'est l'usine des véhicules militaires de Bouchakif, l'usine Hadi, عندها اسمها صفاف دو تيال. يعيطوها l'usine SPA صفاف دو تيال. l'usine SPA صفاف دو تيال. داروها من 2014 وقلع. وشكون فيها؟ الجزائر عندها 51% باسكو داخل فيها دونك وزاره الدفاع الوطني مع لاس ان في تاع سوناكوم عندها 17%. ولي ديف سي لونتربريز دو ديفلوبمون دو لاندستري ميليتير تاع وزاره الدفاع الوطني عندها 34% دي زاكسيون ولاس ان في 17% دي زاكسيون. من بعد 49% سي لو فون اماراتي عبار. انا حكيت لكم على الوزين هذا وشفاو على لي ميسيون درناها في الجيري بارك وقلنا باللي هذا المصنع داخل في عمليه فساد مالي كبيره. ولا بروف الاماراتي تاع اللي كان حاكم لو فون اماراتي عبار راهو في الحبس اليوم في ابو ظبي في الحبس وسارق كبير وداولوا لي زابارتمون تاعو لي طوموبيل تاعو في لا سويس في فرنسا وفي الامريكان باسكو دخل دون اون افير دو كوربسيون انترناسيونال. C'est pas la peine de réaborder ce problème. عاودوا شوفوا l'émission خادم على خادم القبيسي وتشوفوها في عند الجيري بارت. جو بونس كو كاين ناس بزاف شافوها وتعاودوا جوست تشوفوها تفهموا كاع المشكل كيفاش هذا خادم القبيسي اللي كان هو حاكم هذا لو فون ابار اللي دار مع وزاره الدفاع الوطني لوزين تاع تيرت وعمليه الفساد الكبيره والشبهات تاع الرشوه الكبيره اللي راهو في وسطها. ما عليناش بو نو با غوفنير لاتسو. ناخذوا هذا البروجي qui est le plus important projet de l'armée algérienne en ce moment. Et c'est lui qui est représenté principalement dans le stand du ministère de la Défense nationale في la foire de la production nationale اللي راح ليها دشنها تبون واللي راح ليه ديريكتومون.
واش يقول تبون يقول لك بلي هذه صناعه كبيره وسي ان موديل اكسيتيرا. لوزين هذه سي كوا لا كاباسيتي تيوريك تاعها؟ لا كاباسيتي تيوريك تاعها elle est uniquement de 6000 véhicules 6000 véhicules. وين راه لا كروند اندستري هذه تاع 6000 فييكول؟ الصين لا كروند اندستري كي نخدموا دي ميلي فييكول. انا رحت شفت في تركيا في منطقه في واحد لافيل في تركيا شفت l'usine Ford qui est en Turquie. Leur capacité de production 4 millions de véhicules. Ça c'est de l'industrie. 6000 véhicules c'est quoi? Ensuite c'est du montage, c'est même pas de la fabrication, c'est du montage. نكملكم ما عليناش. قال لك عندهم est-ce que réellement maintenant ils fabriquent est-ce que réellement maintenant بورصه l'usine de Ford جايه في بورصه في تركيا وتقدروا الناس يعرفوا تركيا يحبوا يروحوا الجزائر يقدروا يشوفوها باش يفرقوا بين الصناعه الحقيقيه والصناعه اللي يتكلم عليها تبون ما عليناش. Maintenant, est-ce que l'armée تاعنا تخدم réellement 6000 véhicules? Non. J'ai vu les dernières livraisons. Là, qu'est-ce qu'elle a livré? En mai 2018, l'usine elle a livré uniquement 409 véhicules multifonctions et tout-terrain. عطاتهم la DGSN ou وزارة الدفاع الوطني ou d'autres structures publiques et privées. يعني elle a livré 409 véhicules fin mai 2018. قبلها في février 2016 elle a livré 245 véhicules uniquement. 2016, 245 véhicules. 2018, 409 véhicules. On est loin, يا خويا, des capacités de production de 6000 véhicules اللي يتكلموا عليها. وين راهي الصناعة؟ 200 طوموبيل، 600 400 طوموبيل، المؤسسة عندها 12 مليار دولار دو بودجي، تكلمني على صناعة. وزيد داخله فيها إماراتيين والمون. واش يقول لك؟ تبون يقول لك بلي انا ما نستعرفش بالصناعة لو كان ما فيهاش ان تو دانتيغراسيون دو 60%. صح عندك الحق، تحي لك راك فهمت كلش. ما عليناش. اسكو لي مرسيدس ولا لي فيكول مرسيدس اللي يخرجوا من التيارات نتاع لارمي عندهم ان تو دانتيغراسيون دو 60%؟ واش معناتها ان تو دانتيغراسيون تاع 60%؟ ان تو دانتيغراسيون تاع 60% معناتها في الطوموبيل ولا في الماشينه اللي تخدمها في بلادك كاين مكونات دي كومبوزون اللي يتخدموا في بلادك انت خدمتهم بيد العامله تاعك وبالسيرفو تاعك، وهذو المكونات يمثلوا 60% من المركبه ولا من الماشينه اللي خدمتها نتايا. انا نتحدى شفت لي بيلون فينونسي ما كاين ني لي زيميراتي ني لو جروب دايملر لي زالمون ما داروا دي رابور فينونسي تاعهم وقال لك حنا في الجزائر 60% من الطوموبيلات اللي خرجوا دخلنا مخدومه سور بلاص. سي ان مونسونج ابسولو، ان مونسونج ابسولو. يا جماعه رئيس الجمهوريه نهار الاول يكذب ويتمسخر وما يعرفش يفرق بين لاسومبلاج لو مونتاج اي لاندستري. يسب في لي زوليغارك ولكن يكذب على لارمي. تقول لي لارمي سي لا برينسيبال اندستري. اعطيني مثال وين راه كاسكون فابريك؟ Qu'est-ce qu'on fabrique réellement? On importe chaque année. Alors, l'armée prend 12 milliards de dollars. Vous savez ce que c'est 12 milliards de dollars? Troller l'industrie militaire. On a des exemples. Pakistan a une industrie militaire. Le Pakistan a une industrie militaire. عندهم واحد الشركة نعطيكم اسمها. Donc, quand on parle d'industrie militaire réellement, quand on parle réellement d'industrie militaire, au Pakistan par exemple, عندهم واحد الشركة اسمها Heavy Industry Taxila, HIT. C'est la principale entreprise du complexe militaire pakistanais. Elle fabrique énormément. عندهم un char اللي سموه الخالد. خدموا le char plusieurs véhicules etc. عندهم une cité. هذه الشركة تاع باكستان تاع الارمي وين 30% من العملاء من الخدامين اللي يخدموا فيها هذو كاع تابعين للجيش الباكستاني. سمعوا مليح الجيش الباكستاني. سمعوني مليح. زيد عندهم une cité de l'éducation يعني بناو مدينة للتربية للعلوم لا ريشيرش اكسترا في باكستان. Ça c'est une industrie militaire. هذه عندهم لا ريشيرش و دي ديفلوبمون. عندهم دي زينيتي خدموا باغ اكزومبل لو ام اي 113. عندهم دي فيكول دو ترونسبور دو تروب اللي هما خدموه وزيد يصدروا يقول لك انا عندهم ان شار اسمه خالد وان شار اسمه زرار. يعني هما اما يقلوا لي زامبورطاسيون تاعهم اما لي زارم تاعهم يصدروهم. هنا اون بو بارلي دون اندستري ميليتير. نخدم لي زوج بولونات ومكحله قديمه وجابوا لا توني هذيك تاع ميليتير وشويه رونجاز تقول لي عندك اون اندستري. سي سا ليكزومبل. ما تمسخوش بينا. نعطيكم ارقام يا جماعه. عبالكم باكستان باش نقعدوا في باكستان كي اون بويسونس ميليتير. باكستان عندها تقول لي عندنا اون اندستري. باكستان ils ont une industrie. Ils ont 120 têtes nucléaires. 120 têtes nucléaires. معناتها 120 ogives nucléaires. إسرائيل عندها 80 têtes nucléaires. فرنسا عندها 300 têtes nucléaires. الأمريكان وروسيا bien sûr ils sont plus de 7000 têtes nucléaires.
Mais pas que tu me parles d'une industrie militaire. Voilà une industrie, quand je fabrique des armes, une arme massive comme la tête nucléaire, comme des chars, etc. Avec le Pakistan, la bombe atomique, صرفوا عليها dans les programmes de recherche 55 milliards de dollars. 55 milliards de dollars صرفوها على les chercheurs تاعهم على les cerveaux تاعهم وداروا la bombe atomique. حنا الجيش الجزائري عمل 10 سنين يدي اكثر من 10 ملايير دولار في العام، عنده قريب كلا اكثر من 90 مليار دولار. على فين كاس كيلا فابريكي 90 مليار دولار. كاس كيلا فابريكي لارمي الجيريان. مثلا نشرو السلاح من الروس، انا نرفهو في لا روسي. لا حنا لو كان ماشي بدراهمنا l'industrie militaire russe qui est une véritable industrie, celle-là, pas celle de l'industrie dont parle Tebboune, elle serait en crise. Donc avec notre argent, et l'argent des Algériens, on enrichit un pays étranger. Mais on ne s'est jamais doté d'une industrie militaire pour réduire nos importations. Le Pakistan, il a investi dans ses chercheurs, il a investi dans ses cerveaux. Ils ont 2 prix Nobel au Pakistan. Mais un des ingénieurs qui sont partout à l'étranger, en Angleterre, aux États-Unis, ils ont rapatrié. صرفوا 55 مليار دولار داروا une bombe atomique. حنا في 10 سنين صرفنا اكثر من 90 مليار دولار ما درناش même pas جرونات. يا ربي خدمنا une grenade ولا حاجه تاع كوكتيل مولوتوف ولا. Il faut arrêter les conneries maintenant. رئيس الجمهوريه ما يقدرش يتكلم هذه الهضره. يا تبون وعدتنا بالقطيعه، وعدتنا بالتغيير. تروح تكذب على الجزائريين وتقول لك الجيش هو يدير في الصناعه. واش من الصناعه هذا الجيش؟ اعطيني عدد مناصب الشغل، اعطيني عدد الناس اللي خرجوهم، زيد اعطيني اكسيتيرا. نشوف انا كومونتير قال لك تركيا تشتري سلاح من روسيا. صح خويا حمزه، ولكن تركيا تشتري سلاح، ولكن الجيش التركي اللي هو اكبر جيش في الحلف الاطلسي عنده مصانع تاعو ثاني ويكون مصانع وعنده اقتصاد وعنده صناعه. واردوغان كي يروح دون اون فور دو برودكسيون ناسيونال ما يروحش عند وزاره الدفاع الوطني تاعو، يروح يشوف لي زونتربرونور الوالا، يروح يتكلم مع البريفي، يتكلم مع لو سيكتور بريفي، مع لو سيكتور بوبليك، يعطي افكار سياسيه، يتكلم عن فريمون الاقتصاد. الجيش الدور تاعو ماشي اقتصاد، الدور تاعو حمايه الدوله. اذا عنده صاحب يحب يدير شركات اقتصاديه، لازم الشركات هذو يكونوا ريالمون سور لو بلان يريسبكت لي كريتير دو لاندستري، لي كريتير دو ماناجمنت. Ce n'est pas le cas de l'armée algérienne. L'Ukraine, elle fait partie des 10 pays exportateurs dans le monde. Dans le classement, le 10e pays. L'Ukraine, elle est classée le 10e pays exportateur d'armes au monde. Ça, c'est une industrie. C'est-à-dire, elle fabrique des engins militaires qu'elle exporte et elle gagne des devises. أنا نحدث أعطوني دولار ولا أورو دخلوا الجيش الجزائري. حنا نمدوا لهم كل عام 12 مليار دولار jusqu'à 13 milliards de dollars sans aucun contrôle. وزيد يقول لك عندنا الاندستري. والله الاندستري هذه ما نكذبوش على الجزائريين يا جماعه، ما نكذبوا. زيد تبون في هذيك لافوار au lieu de donner des idées, de parler de véritables projets, de parler de véritables réformes, d'expliquer ces réformes. انا كنت نستنى تبون كي يروح اليوم لافوار دو برودكسيون يتكلم على لي زونتربرونور، قال يا جماعه هذيك لا ريفورم راح ندير لا فيسكاليتي، هذيك واش راح ندير مع الاستثمار الاجنبي، هذيك لا فيزيون تاع النظره تاعي تاع الصناعه، هايك واش لازم نديرو. يسيلوش يتكلم رئيس جمهوريه يتكلم على لي ساشي دو بلاستيك. ان بريزيدون لا ريبوبليك كي بارل دو ساشي دو بلاستيك يفو سوبريمي. محمد ساشي دو بلاستيك هذه صلاحيات وزير البيئه. تراك رئيس جمهوريه محمد، واش دخل ساشي دو بلاستيك مع رئاسه الجمهوريه؟ عندنا مشاكل اهم من ساشي دو بلاستيك، عندنا مشاكل كبيره يا محمد. ما عندناش صناعه. vous vous rendez compte, on ne fabrique rien. Des pays avec 1000 milliards de dollars, on n'a pas une usine qui est digne de ce nom. On importe tout. On a tué le génie algérien. Des pays avec beaucoup moins que ça, comme le Pakistan, ils ont fait une arme nucléaire. L'Ukraine, qui est sortie d'une guerre ravagée, مشاكلها مع روسيا مع بوتين دلها الدول الانفصاليه في الدونباس اكسيتيرا. وهكذاك ils exportent des armes, ils sont en train de produire, ils développent une véritable industrie. C'est ça ce qu'on veut. C'est une stratégie industrielle. انا نستنى من عند رئيس الجمهوريه كي يدخل في كاش معرض يعطيني استراتيجيه اندستريال، ما يكذبش عليا يقول لي لو سيريو la seule industrie c'est l'armée. Il n'y a pas d'industrie au sein de l'armée. L'armée est en train de faire comme le pays, elle importe et elle fait des assemblages. انا شخصيا تكلمت مع الممثلين العام اللي قبل ما نكون في المنفى، درت روبورتاج في لو صالون دو لا برودكسيون ناسيونال وتلاقيت مع لي ريبريزونطون تاع كلكو زونيتي دارمي، هما او ميم يشيرش دي سو تريتون. يا جماعه باش تلحق ان طو دانتيغراسيون على 60% كما يتكلم عليه تبون، لازم لك دي سو تريتون، لازم لك شركات دي بي ام او بي ام اي، دي بوتيت موين انتربريز ولا دي بوتيت موين اندستري كي فابريك دي كومبوزون اندستريال. اليوم في تونس الصغيره كاين دي بيس تاع بوين كي سون فابريكي en Tunisie.
روحوا شوفوا في المغرب وماروك لو صالون ناسيونال دو لا سوتريتونس. كل عام عندهم ان صالون ناسيونال دو لا سوتريتونس. شركه رونو بوجو وشركات اوروبيه كبيره يروحوا يتعاملوا مع دي بتيت بي ام ماروكان qui fabriquent des pièces industrielles. Ça peut être des pièces d'étagers, des composants électroniques, du textile, des trucs de la tôlerie, etc. C'est ça, il faut un tissu de la sous-traitance. Normalement, رئيس الجمهورية كي يجي يعطينا برنامج comment développer la sous-traitance. حنا الانرجي في بلادنا ماشي غالية، التريسيتي ماشي غالية، الغاز ماشي غالي، وليد العاملة الجزائرية الشهرية تاعها طايحة، دوك نتكلموا على الشهرية على الصالير دي زالجيريان. نورمالمون هادو كاع نجيب انايا دي انفستيسور étrangers ونجيب استثمارات ونطور لا sous-traitance. Il faut pas fabriquer la voiture, il faut fabriquer des pièces de la voiture. C'est comme ça qu'on peut développer une industrie. Mais au lieu de cela, le président de la République تاعنا على من يهضر قال لك البطاطا البري تاعها ما لازمش يفوت 6000. انت واش دخلك؟ السوق هو اللي يقول السعر الحقيقي. الاقتصاد يمشي بلوف et la demande. L'économie marche avec l'offre et la demande. On ne peut pas plafonner le prix d'un produit. Si la pomme de terre coûte plus de 60 dinars, يا محمد يا رئيس الجمهورية ما عندكش فلاحة. انت الأراضي تاعك ماهمش ينتجوا والبطاطا تاعك والمارشي انفورميل قاتلها وما عندكش لي مونداتير et le marché n'est pas organisé. C'est-à-dire que les produits agricoles qui sont fabriqués en Algérie ne parviennent pas aux consommateurs. Au final, ils sont jetés, détournés, parce qu'il y a le marché agricole est complètement déstructuré. D'accord, رئيس الجمهورية تجيب حلول. كيفاش تقول البطاطا ما تفوت 6000؟ شكون انت باش تقبل بالبطاطا ما تفوت 6000؟ سبحان الله. ويتكلم على يعني واحد اليوم انا j'ai vu un président out qui n'a rien à voir avec la modernité, avec les changements. يعني le monde change, évolue. يعني ils sont en train partout حنايا on est en train de reculer. On mérite mieux que ça. L'Algérie mérite mieux que ça. لازم نوضوا يا جماعة. الناس اللي راهم في تبقوا نوض. لازم il faut se réveiller. Notre pays est en danger. دانا داخلين dans des crises économiques et dans des crises structurelles très dangereuses. نعطيكم un exemple. Aujourd'hui انا كنت نستنى في la production nationale صراو اليوم معلومات on a un gros problème économique. اليوم خرجت une étude على les salaires des Algériens. عباكم بلي الشهرية في الجزائرية لو سالير موسيوال موين في الجزائر ما يديباسيش 309 euros. 308 euros exactement. Les Algériens font partie des pays des peuples, des travailleurs, des salariés les plus mal payés au monde. بلد البترول والغاز والحديد والنحاس والذهب موقع استراتيجي في اوروبا في افريقيا اكبر بلد في افريقيا بلد شاب 75% من الجزائريين عندهم تحت 35%. ونحن le salaire moyen en Algérie ne dépasse pas 309 euros. Et quand je dis 309 euros selon le taux bancaire, c'est pas le taux parallèle. Le dinar réellement ne vaut pas 140 euros. Le dinar vaut plus, vaut minimum 200 à 210 euros. Il continue à dégringoler et à chuter. Et la valeur réelle du salaire moyen algérien n'est peut-être même pas de 250 euros. C'est terrible. C'est humiliant. Comme le salaire moyen في تونس il est de 289 euros. تونس صغيرة يعني ولاية من ولايات الجزائر يعني عندها le salaire moyen. Et le salaire moyen, regarde les secteurs. Privé, secteur privé, public, de tous les domaines, on fait des études. Ouais, des études ont été faites par l'ONS, l'Office national des statistiques. يعني هيئة حكومية تبع للسلطة الجزائرية. دو أرقام رسمية، الأرقام تاع السلطة الجزائرية ماشي أرقام تاعي أنايا. Et vous pouvez la consulter, l'ONS l'a rendu public. Le salaire moyen 308 euros en Algérie. Au Maroc, il est exactement la même chose, entre 308 et 309 euros. في تونس il est de 289 euros. تونس والمروك يعني بدون ثروات بدون les atouts stratégiques تاعهم sans position géographique extrêmement importante, sans les richesses de l'Algérie, offre un salaire moyen aussi le même salaire moyen que l'Algérie. C'est honteux, c'est humiliant. هاوليك مشكل اقتصادي normalement رئيس الجمهورية يتكلم عليه. Il n'est pas normal que les Algériens soient aussi mal payés. C'est quand même très grave. نعطيكم ارقام يا جماعه باش تشوفوا بعينيكم باللي on est très très mal payé. عدد كبير. خلينا في الدول العربيه ما نقدروش même pas نقارنوا. ما نقدروش même pas نقارنوا روحنا. البدو تاع الامارات اللي حنا نضحكوا عليهم ونتمسخروا بهم لو سالير مونسيوال موين تما عندهم يفوت 3300 دولار بار موا. معليش تقول الامارات ودوله صغيره وكابيتال هيومان ويتقاسموا الدراهم بيناتهم. يا جماعه اقتصاديا plus tu as de la population, plus tu peux être une puissance économique. Parce que ça s'appelle le capital humain. Au contraire, les petits pays
ne peuvent pas durer longtemps économiquement. Parce qu'ils ont toujours un besoin de main-d'œuvre, ils ne peuvent pas se protéger, ils n'ont pas un marché national. Plus tu es un grand pays, plus tu es une puissance. Regardez là, les États-Unis, 400 millions d'habitants. La Chine, plus d'1 milliard. C'est ça les véritables puissances. Avoir une population, ce n'est pas un défaut, c'est une qualité. C'est un atout économique. Tu as un marché national où tu peux faire de la croissance. Le Saoudia, 30 millions. Le salaire moyen عندهم 1800 دولار. زيد الجزائر même في افريقيا en Afrique le salaire moyen national des Algériens il est faible. يعني كاين دول افريقيه où les salariés sont mieux payés qu'en Algérie. Vous vous rendez compte? Au Botswana, le salaire moyen il est de 560 dollars. En Guinée équatoriale, il est de 590 dollars par mois. Grave. يعني ما grave. كاين دول كبيره تزيد الشيلي en امريك لاتين الشيلي ما كانش دوله يعني كان عندهم ديكتاتوريه وعندهم بينوشي وعندهم مشاكل لحد الان راهم لو بي الشيلي كومبليتمون بلوكي مشاكل سياسيه كبيره وصار فيها موت اكسيتيرا الشيلي لو سالير موين ناسيونال الي دو 1100 دولار بعض من الدول اللي كانت متخلفه اقتصاديا وكانت براتيكمون في المجاعه وفي الديكتاتوريه في اوروبا الشرقيه كيما لا هونغري لو سالير موين تاعها يديباس 1000 يورو بار موا. يعني شوفوا التخلف اللي رانا فيه تخلف اقتصادي كبير. يعني ايماجيني بين لا ديفيرونس بين لي Algériens et les pays développés. على بالكم que le salaire moyen en Suisse il est de 6700 dollars. En Norvège, qui est un pays pétrolier comme l'Algérie, il est de 6800 dollars. يعني les Algériens sont tellement mal payés qu'on peut même pas se comparer aux pays développés. Des petits pays en Afrique nous dépassent largement. On n'a pas une économie qui crée de la richesse. Et encore, تقولي في الجزائر المعيشة ماشي غالية باسكو الخبز ماشي غالي كما قالها تبون اليوم والفرينة ماشي غالية وما على باليش والماء ماشي غالي etc. Ce n'est pas ça le véritable critère. C'est que le pouvoir des Algériens il est faible. C'est que les Algériens n'ont pas de pouvoir d'achat. كيفاش تعيش انت الجزائري يعيش واش يدير به ان سالير موين دو 300 ميم با 300 اورو ما يقدر يشري به دار ما يقدر يكري ما يقدر يعيش اكسيتيرا. والله لا دينيتي دو لاتر هيومان. كيفاش تعيش في دولة مرفهة عندها ثروات وعندها يعني الله يبارك des potentialités infinies. بوابة إفريقيا وبوابة أوروبا et on n'arrive même pas à développer. On me dit certaines personnes que tout est en cash. Non, le cash c'est pas les salaires. Le cash c'est le marché informel. C'est-à-dire ce qu'on achète, les transactions sont en cash. Mais les salaires, même au niveau du marché informel, ils sont pas élevés. Au contraire, il y a pratiquement pas de salaire dans le marché informel. Dans le marché informel, c'est du business, c'est du commerce. يعني شهر يدخل شهر ما يدخلش على حسب التجاره اكسيتيرا. دونك سي ريان افوار. يا جماعه هذا الحل هاك المشاكل الحقيقيه تاع الجزائر ها الملفات. الشعب ما يقدرش ياكل يعني ما يقدرش يعني لو كان au lieu d'augmenter au lieu de penser à comment augmenter les salaires, comment créer de la richesse, comment donner un modèle économique au pays, comment يعني بلادنا نعطوها الازدهار نعطوها النمو الاقتصادي كيفاش بلادنا بلي بوتونسيال يعني سي ان غران غاشي. Alors là, je vous assure, des fois je parle avec des experts économiques étrangers, avec des journalistes étrangers, c'est impossible qu'un gâchis pareil soit en Algérie. Toutes les richesses, toutes les étendues, toute la possibilité, si on la donne à des Chinois, ou à des Japonais, ou à des Turcs, ou à d'autres pays, ils vont en faire un paradis. Nous sommes en train d'en faire un enfer. On fait un enfer dans notre propre pays. Pourquoi? Parce qu'on a des dirigeants inconscients, incompétents. يجوا يكذبوا على الشعب يتمسخروا. رئيس جمهورية يتكلم على ساك بلاستيك، رئيس جمهورية يتكلم لك عن البطاطا، رئيس جمهورية يكذب يقول لك عندنا جيش وعندنا صناعة. أقول الحقيقة يا خويا يا اذهب خدمتك. في دي بروبوزيسيون سيريوز. غيروا شوية على بلادكم، غيروا وين راكم رايحين. Au Botswana, en Guinée équatoriale, on est mieux payé qu'en Algérie. Comment vous pouvez dormir la nuit? Comment vous pouvez dormir dans le pays de l'émir Abdelkader, de Hassiba Ben Amrouj, de Hassiba Ben Boualé? Là, réclamer vraiment les mots, je perds mes mots, je perds mon latin. Je suis désolé des fois d'être un peu en colère, de réagir de manière un peu passionnée, parce que ça me fait mal. Ça me fait mal pour mon pays quand je vois le monde évoluer, quand je vois que les richesses se créent partout, quand je vois que les gens ailleurs vivent mieux qu'en Algérie, quand je vois qu'en Algérien مسكين il est contraint à l'exil, à الحراقة, يجوا لهنا في فرنسا في دول أوروبية يخدم جات غير باش يعيش. Alors que vu Bladou, il y a de quoi faire des fortunes, il y a de quoi devenir milliardaire, il y a de quoi devenir millionnaire. C'est ça les véritables sujets. Mais j'ai des bêtes ici, au Novembre, au Khorté,
وتمسخير وقايد صالح وذا. الناس راهي طالعه، الناس يدير في الصناعات، الناس راهي يدير في الالكترونيك، الناس راهي تبتكر، الناس راهي ما على باليش انا دون لي دانيير تكنولوجي اكسيتيرا. Et je parle de petits pays, des pays qui étaient face le Chili durant les années 70 ne pouvait même pas égaler le prestige de l'Algérie. Voilà, des pays comme le Rwanda, comme le Botswana, etc. L'Iran sous embargo, sans embargo, avec des guerres, avec beaucoup de tensions, des menaces d'Israël et des États-Unis, le salaire moyen en Iran il est de plus de $550. Il est pratiquement 2 fois plus élevé qu'en Algérie. C'est grave, c'est vraiment grave, et c'est encore plus grave qu'on n'a pas un président de la République qui parle de ce sujet, qui essaie de leur trouver des solutions. خاوتي خواتاتي سمحوا لي اذا زعفت عليكم بزاف اليوم، ولا زعفت ماشي عليكم، زعفت عليهم هما، وحنبقى دائما زعفان عليهم. احنا مهمتنا الوحيده تنوير الراي العام، مهمتنا الوحيده الارشاد، مهمتنا الوحيده نقولوا الحقيقه اللي ما تقالش في الوسائل الاعلاميه الكلاسيكيه، واللي حبوا يخبوها على الجزائريين ويبيعوا لكم في حلم اللي بالك حيكون كابوس مع الاخر. خاوتي خواتاتي merci beaucoup de nous avoir suivis. Je vous souhaite une agréable nuit. Et je vous donne rendez-vous, Inch'Allah, dans notre live sur Toujours Algérie Part. Vous pouvez nous suivre sur Facebook, sur Twitter, sur YouTube et sur notre site Algérie Part. Subhanallah.